الصلوات اللهم صل على محمد وعلى محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری اللہ وال محمد دشمن تلانا پاک امام زمانہ سرکار دے دشمن تلانا نعرہ دیگر بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد مولا تھوڑے مقدس مقام تے ٹر رہا قبول فرما پاک حسین دی اماں بانیان دا پر خلوص اہتمام بارواں شہنشاہ سخی اپنے دربار چ قبول فرما ایندا نعمل بدل لی عزاداری دے ثواب جملہ جتنے مظلوم دے عزادار مولا کو رو کے ٹر گئے مالک تمام دے درجات بلند مولا خان صاحبان دے بزرگاں دے درجات بلند فرما سارے واسطے یہ لکھاں دا مجمع ہے اج بی بی دی شہادت دی اسا آپ مکانی ہیں اسا کو ہر حسین دا آزادار مکانی نظر آندا ہے آپ ضرور مکان جھلن ہے بیٹھے اسا انہوں کو حاضر ناظر سمجھ کے مولا دی نوکری شروع کرے بسم اللہ اللهم كل وليك الحجة ابن الحسن عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة فی کل سا من سات اللیل والنہار ولیہ وحافظ وقائد وناصر ودلیل ویل الحتا تسکنہ ارزقت وطمتہ فیہا طویل بسم اللہ یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کرب و کرب المومنین بے حق اخی قال الحسین علیہ السلام یا وَيَا حِجَابَ أُمَّ الْمَصَائِبِ أَدْرِكْنِي فِي سَبِيلِ اللَّهِ اللَّهُمَّ صَلِّ عَلَى مُحَمَّدٍ وَآلِ مُحَمَّدٍ وَأَجِلْ فَرَجَ آلِ محمد سیادہ دے کیوں قید چھڑے نئے اللہ راسیاں صدقے مولا مکان قبول میں پہلے آکھے 14 تا حاضر ہیں اپنی تصدی دی مکان جلن آئے کیوں قید چھڑے نئے اللہ راسیاں دی کیوں بدل لیتائی قانون سیدہ دے ہن ڈا گئے بے وطن کو کیویں رہوڑ باج سکو مولا مکان قبول فرمان نے کیڑا واقعہ جڑا تے کو یاد نہیں
ادرات دا ویلا ظالم دا دربار ظالم دا کڑے مولا وطن تے والوان تے جا کہ داری آئے سید ٹڈا صاحب رائے تخت دے پاس دیتا تخت تے بیٹھا ظالم دا وطن تے والوان سید روندا کھڑے آدا کھڑے ظالم کیوں قید چھڑے نہیں اللہ راشیاں دی کیوں بدل لیتا ہی قانون سیدا دے ہن دا گئے بے وطنا کو کیویں لاون باج سبوں نوکر میں نوکر بابا صفدر برا ہر حسین آزادار رونا پے میں تئی میں سمجھے نا جو ہزاراں بیٹھے سنن مظلوم دا ذکر لیکن جتنے بیٹھے ریاض بھائی ایڈی دکھی ستار اگر سارا دین ستر تے رو سکدا ہے میں سید و ستر پیا پڑھدا ایڈی دکھی ستر باقر دے زخمی بابے ظالم دے سامنے کھڑ کے کیتی ہے جدا کھد وطن تے والوان سید رونا یاد ہے ظالما اساں وسان دے قابل نہیں رہے گا سن گال میری ملون شام دہار دیوار ہوتے میری ماں دے سردا سردا خون نوکر بابا نوکر بابا نوکر سائن مکانا قبول فرمان دے اساں وسان دے قابل نہیں رہے گا سن گال میری ملون شام دہار دیوار تے میری ماں دے سارا نوکر بابا وسان دے قابل نہیں رہ گئے سن گال میری ملون رونا کھڑے آدھا کھڑے لال مائی شام دہار دیوار اتے میری ماں دے سارا میں سد کے تھی نوکر بابا اساں نوکر کیوں قید چھڑے نہیں اللہ راشیاں دی کیوں بدل لیتا ہی قانون سیدا دے ہن ڈا گئے بے وطنا کو کیویں راون باج سکو یا منظوری ہے آ مکان جلن آ گئے اج جو ہے رون دا نہیں بابا جی سارے مظلوم دے عزادار رون دے پے میں سید ایو مقصد ہوندا ہی کھان جا ونجے نوکری تمام تو اجے وسدیاں اکھی کو دے کے جو مولا دے مدا خان سارے پرسے شامل میں سید دل حکمت بیا پڑھ دے آئے رہائی دا حکم وصول کر کے مولا باقر دا زخمی بابا پوپی دے سامنے آ بیٹھے روندا بیٹھا کی تک آئے مولا بیٹھا رسیاں کھول کے بوسے دے رہے شامڑی دیا گسنیا آدھا بیٹھا اٹھ چھوڑ زندہ او میری رخمی امڑی تے کو گن جلدا بیٹھا رسیاں کھول کے بوسے دے شامنی دیا گس دیا تے آدھا بیٹھے اٹھی چھوڑ زندال او میری رخمی امنی تے کو گن جلدا وطنا تے سیدہ دے لوٹ واپس مل گئی پاپ رکھا جو لوی رانیا قبرا منت کر کے آدھے نا گاس رکھنا ہے وہ غازی پونڈے وے چادر چا میں صدقے تھی ماں نوکر مولا مولا ساری نوکری خان صاحبان دی نوکری آزاداراں دی نوکری پاک بی بی اپنے دربار وچ قبول نو مصرے لوہے دے حکم دی تعمیل ہوئے سی پرسداری ہوئے سی چھٹ گئے قیداں صدقے تھی وہ مل گئے چادراں 53 دی جات ترے بچا کے 120 مستوراں دی جات تے باہر نہ گیا کی جن دی شہادت کو رونا ہے بیٹھے مظلوم دا زدار
ਮੌਲਾ ਬਾਕਰ ਦੇ ਜ਼ਖਮੀ ਬਾਬੇ ਭੈਣ ਦੀ ਕਬਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖਣ, ਮਾਸੂਮਾ ਰੋਜ਼ ਪੁੱਛਦੀਆਂ ਮੈਂ ਵਤਨ ਤੇ ਕਦਮ ਵਾਲਾ ਦੇਖ ਮੇਰੀਆਂ ਕੈਦਾਂ ਛੁੱਟ ਗਏ, ਮੈਂ ਵਤਨ ਤੇ ਵੱਲਾ ਵਹਿਣਾ। ਬੀਬੀ ਆਖੇ ਮੈਂ ਨਾਨੇ ਦੇ ਦੀਨ ਵਾਸਤੇ ਇਹਦੇ ਵਾਰ ਪਾਤੇ, ਬਲਕਿ ਮਾਸ਼ਰ ਤੱਕ ਪਾਤੀ ਰਾਸਾਂ ਵੀਰ ਮੈਂ ਰਾਜ਼ੀਆਂ, ਮਾਵਾਂ ਤੇ ਕੁਫੀਆਂ ਨਾਲ ਲਾ ਕੇ ਵਤਨ ਤੇ ਵਹਿ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾਂ। ਗਰੀਬ ਇਮਾਮ ਬੇਣ ਦੀ ਕਬਰ ਛੋੜੀਏ ਸ਼ਾਮ ਹੱਲੀਏ, ਵਕਤ ਗਰੀਬ ਬੇਣ ਦੀ ਕਬਰ ਤੇ ਮਾਸੂਮਾ ਆਪ ਤਾਂ ਆਖੀ ਜੋ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਤੋ ਵਤਨ ਤੇ ਵੱਲ ਵੇਣ ਤੇਰੀ ਕਬਰ ਕਿਉਂ ਹਲਦੀਏ। ਮੈਂ ਸੱਯਦ ਆਪਣੇ ਹਰ ਲਫ਼ਜ਼ ਦਾ ਜ਼ਾਮਿਨਾ, ਜਦਾਂ ਖਸਨ ਕਬਰ ਕਿਉਂ ਹਲਦੀਏ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾਂ। ਬੀਬੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਹੈ ਸੱਜਾਦ ਬਿਰਾ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ, ਜਦਾਂ ਤਾਂ ਮੇਰੀ ਕਬਰ ਛੋੜੀਏ ਨਾ, ਮੇਰੀ ਕਬਰ ਮੈਂ ਕੋ ਆਖੇ ਜੋ ਤੁਹਾਡਾ ਬਿਰਾਏ ਵਕਤ ਦਾ ਇਮਾਮ, ਵਕਤ ਦੇ ਇਮਾਮ ਨਾਲ ਐਸੀ ਕੋਈ ਸ਼ੈ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਨਾ ਲੈਂਦੀ ਹੋਵੇ। ਮੇਰਾ ਦਿਲ ਏ ਮੈਂ ਤੇਰੇ ਬਿਰਾ ਨਾਲ ਕੋਈ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ, ਸੱਜਾਦ ਬਿਰਾ ਮੈਂ ਚੁੱਪਾਂ, ਮੇਰੀ ਕਬਰ ਕੋਈ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੀ ਹੈ। ਅਗਰ ਬੀਬੀ ਦੇ ਦੁੱਖੋਂ ਕੋ ਰੋਵਣਾ ਹੈ, ਜ਼ਿਕਰ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਖੁੱਲ੍ਹਾ ਹੋਏ, ਇਹਦਾ ਮਨਜ਼ੂਰੀ ਵਾਲਾ ਨੋਆ ਬੀਬੀ ਦੀ ਕਬਰ ਜਿਹੜਾ ਵਹਿਣ ਕੀਤਾ ਨਾ ਰਿਆਜ਼ ਬਿਰਾ ਸ਼ਾਮ ਹੱਲੀਏ, ਬੀਬੀ ਦੀ ਕਬਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਐ ਰੱਤ ਰੋਵਣ ਵਾਲਾ ਕੈਦੀ ਮੈਂ ਕਬਰ ਤੇ ਮਿੰਨਾ ਤੇ ਲਈ ਹਾਈ ਭੇਣ ਦੇ ਰਸਾਨ ਲਹਾਈ ਵਜਿਆ ਐ ਰੱਤ ਰੋਵਣ ਵਾਲਾ ਕੈਦੀ ਮੈਂ ਕਬਰ ਤੇ ਮਿੰਨਾ ਤੇ ਲਈ ਬੀਬੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਨਾ ਈ ਭੇਣ ਦੇ ਰਸਾਨ ਲਹਾਈ ਵਜਿਆ ਐ ਰੱਤ ਰੋਵਣ ਵਾਲਾ ਕੈਦੀ ਮੈਂ ਕਬਰ ਤੇ ਮਿੰਨਾ ਤੇ ਲਈ ਸਦਕੇ ਮੈਂ ਸਹਿਨ ਤੇਰੇ ਦੁੱਖਾਂ ਤੋਂ ਵਜਿਆ ਮੁੱਕ ਗਈ ਏ ਜ਼ਿੰਦਗੀ ਕੈਦੜ ਦੀ ਮੌਲਾ ਸੱਜਾਦ ਅੱਲਾ ਜਾਣੇ ਸੁਣਾ ਕਿਵੇਂ ਕਬਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਉਹ ਝਿਕ ਜਾ ਗੋਲੀ ਕਬਰ ਕਿਤੇ ਲੱਗਦਾ ਏ ਤੇਰੀ ਭੈਣ ਪਿਆਸੀ ਹੈ ਝਿਕ ਜਾ ਗੋਲੀ ਸਦਕੇ ਕਬਰ ਕਿਤੇ ਲੱਗਦਾ ਏ ਤੇਰੀ ਭੈਣ ਪਿਆਸੀ ਹੈ ਉਹ ਮੈਂ ਵਸਦੀ ਰਾਸਾ ਮਾਸ਼ਰ ਤਈ ਮੈਂ ਵਸਦੀ ਰਾਸਾ ਮਾਸ਼ਰ ਤਈ ਉਹ ਮੈਂ ਕੁਹਾਂਜ ਦੇ ਨਾ ਪੁਸਈ ਵਜਿਆ ਈ ਮੇਰ ਦੇ ਰਸਾਨ ਲਾਏ ਵਜਿਆ ਐ ਰੱਤ ਰੋਣ ਵਾਲਾ ਸਦਕੇ ਤੇਵਾ ਮੈਂ ਕਬਰ ਬਸ ਇਤਨੀ ਨੌਕਰੀ ਆਈ ਪਾਕ ਸਾਇਨ ਸਾਜੇ ਨੌਕਰੀ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਅਜ਼ਾਦਾਰੇ ਦੀ ਨੌਕਰੀ ਕਬੂਲ ਅਗਰ ਹੈ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਨਾ ਅੱਜ ਸਵੇਰ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦਦੀ ਹੈ 70 ਰੁਪਿਆ ਪੜਦਾ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਤੇਵਾ ਸਾਰਾ ਦੀ ਮਜ਼ਲੂਮ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਤਸਵੀਰ ਦੇ ਦੁੱਖਾਂ ਕੋ ਤੋਂ ਰੋਸੇ ਲੇਕਿਨ 70 ਤੇਰੇ ਜ਼ੇਨ ਚੋਈ ਤੇਰੀ ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਰੁਸੀ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾ ਪਤਾ ਨਹੀਂ ਮੈਂ ਪੜ ਸਾ ਕਿਵੇਂ ਤੋ ਸੁਣ ਸੇ ਕਿਵੇਂ ਮੌਲਾ ਸੱਜਾਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਮਾਸੂਮਾ ਦੀ ਕਬਰ ਤੂੰ ਜਾਣ ਦੀ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਮੈਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਰਹਿ ਗਿਆ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਭੇਣ ਦੀ ਕਬਰ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਮੰਗਦਾ ਮੇਰੀ ਭੇਣ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰੇ ਕਬਰ ਚ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਤੇਰੀ ਭੇਣ ਦੀ ਸ਼ਾਮ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਸਜਾਦ ਹਿਫਾਜ਼ਤ ਮੁਮਕਿਨ ਨਹੀਂ ਤੇਰੀ ਭੇਣ ਦੀ ਸ਼ਾਮ ਦੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ ਸਜਾਦ ਹਿਫਾਜ਼ਤ ਮੁਮਕਿਨ ਨਹੀਂ ਤੂੰ ਅੱਲਾ ਮਾਵਾਲੇ ਚਾਚੇ ਦਾ ਨੌਕਰ ਬਾਬਾ ਤੂੰ ਅੱਲਾ ਮਾਵਾ ਲੈ ਚਾਚੇ ਦਾ ਹਾਏ ਚਾਚੇ ਦਾ ਇੱਕ ਅੱਲਾ ਮੇ ਤੇ ਲੈ ਸਦਕੇ
شادی خان میں تے جڑے نا اج دکھ سائن دا ایک دکھ بچا پے میرا دل لے دکھ پڑ چھوڑو قبر دی آواز اے مولا سجاد میں کو پتہ ہے میرے تے دی بھیڑ کیویں پئی بھیڑی ہے سردار حسین دے نام تے ہر حسین دے آزادار دی ہے تی قبر وچ مائن ہے تائیں جڑے دی دی دفن کیتی اونڈی دی میاں تپئی کمبے دی اے مت ڈری کو جھڑکاوے کوئی جھڑکاوے کوئی نشان مٹائی ونیا رسان لا مکان بسم اللہ اب اللہ.